اسلام دے محسن دا ناں حسین ہے۔ بھائی جان، جیندے شہر دی خاک اچ اللہ شفا رکھ ݙیوے، اونکوں حسین آہدن۔ مہربانی بھائی، مہربانی بھائی۔ ہک اڳلا لفظ آکھاں ویرو۔ ہر شب جمعہ 1.25 لکھ نبی کربلا جا کے جیندا شکریہ ادا کرن، انہاں کوں حسین آہدن۔ سبحان اللہ۔ ہک اڳلا لفظ، 90 حج مقبولہ دا ثواب جیندی ہک سواری رکھے، اونکوں حسین آہدن۔ حیدری۔ مہربانی، ٻچڑے جیونے، پردے سلامت۔ سبحان اللہ۔ 90 حج مقبولہ دا ثواب، ہک قبر حسین دی ہک زواری۔ تہاکوں دو شعر سݨاواں۔ عین عظیم عطا تھی ڳئی ہے، پہلے کیا ہئی کیا تھی ڳئی ہے۔ پاک حسین دے پیر جو لڳے نا مٹی، خاک شفا تھی ڳئی ہے۔ سبحان اللہ۔ مل کے حیدری۔ ہک شعر میں ہور ہی پڑھاں۔ زمین بھائی جان دو قسماں دی ہوندی ہے۔ ہک جیویں تہاݙے علاقے ملتان دی زمین ہے، قیمتی، بندے مہنگی ہوون خرید کریندن، مہنگی زمین۔ ہک تھل دا علاقہ ہے ریگستانی، اس ریت اچ فرق ہے۔ ہک ایسی ریت ہے جتھاں بالکل آبادی نہیں تھیندی، فصل نہیں تھیندا، سبزہ نہیں تھیندا۔ میں شعر پڑھداں تہاݙا ہاں ٹھر ویسی۔ شبیر نے ریتڑ کوں معلیٰ چا بݨایا۔ ہوئے ہوئے۔ بے انت عبادت دا مصلیٰ چا بݨایا۔ جنت دے محل چھوڑ کے پئے لوگ ہن آندے، شبیر اے تیں کیجھا محلہ چا بݨایا۔ ٻچڑے جیویں۔ حیدری۔ کیا بات ہے، تہاݙے سݨن دی کیا بات ہے۔ او بھئی، ڳل لکھاں دے مجمع نال نہیں ہوندی، ڳل روحانیت نال ہوندی ہے۔ ڳل لکھ دے مجمع نال ہووے ہا، کربلا دے میدان چ ہک پاسے 9 لکھ، ٻئے پاسے 72۔ جتھاں 9 لکھ ہئی اتھاں لعنت ہے، جتھ 72 ہئی اتھاں سلام ہے۔ تے جتنے ٻیٹھے ہو الحمدللہ روحانیت گھن کے آئے ٻیٹھے ہو۔ امام حسین بادشاہ دے متعلق حکم ملے بھئی جملے سرکار دے پڑھو، تو میں مجمع کوں سامݨے نہیں رکھݨا بھئی مجمع تھوڑا ہے تے اے مضمون وݙا ہے، میں نہ پڑھاں۔ مجمع جتنا ہی ہووے، حسین حسین ہے۔ میں آہدا ہوناں جیکوں کہیں موسم اچ، کہیں وقت، کہیں جگہ تے، کہیں ویلے زوال نہ آوے، اونکوں حسین آہدن۔ سبحان اللہ۔ کہیں وقت وی رہن جیکوں زوال نہ آوے۔ سب ٻولو کل ایمان، نعرۂ حیدری۔ گرمی ہے، سردی ہے، بدل ہے، بارش ہے، دھپ ہے، چھاں ہے، جیکوں کہیں وقت اچ زوال نہ آوے، اوں شہنشاہ کوں حسین آہدن۔ تو تساں حکم ݙتے، تو میں حکم دی تعمیلی جملہ سݨاواں۔ کائنات دے امام، علی دے بیٹے، مرتجز تے حسین سوار۔ بسم اللہ۔ خیام دے ٻاہروں مرتجز آئے۔ میرے بادشاہ نے ہر پاسے نگاہ فرمائی۔ سڄے کھٻے سامݨے دشمن۔ کائنات دا پہلا بہادر ہے۔ جن تے قاتلاں دا رش ہئی، حسین گھوڑا انہاں چا ولائے۔ بھئی چار قاتل نظر آون نا، بندے رستے بدل ویندن۔ چار قاتل ہن، میں کلا، انہاں مینوں قتل کرݨے، میرے ٻچے یتیم ہوسن، میں زندگی بچاواں۔ کائنات دا پہلا بہادر، جن تے قاتلاں دا رش ہئی، گھوڑا حسین انہاں چا ولائے۔ سینٹر کربلا اچ میݙے امام نے گھوڑے دی واڳ روکی ہے۔ اے ایویں تلوار کوں بے نیام کیتا نے۔ تلوار آلا ہتھ میݙے امام نے بلند کیتا ہے۔ ساری فوج دو ݙیکھ کے فرمیندن، بے کس نہ سمجھو شیر الٰہی کے لال کو۔ جاڳݨے بھئی، جاڳݨے بھئی۔ بے کس نہ سمجھو شیر الٰہی کے لال کو۔ وت فرمیندن، جبریل جانتے ہیں ہمارے جلال کو۔ اللہ اکبر۔ حیدری۔ بسم اللہ بچے جیونے۔ امام دے چہرے دا جلال ہئی۔ نعرہ تکبیر بلند فرمایا، اللہ اکبر۔ پڑھے لکھے احباب سامݨے۔ انیس دا ہک شعر پڑھداں۔ انیس نے لکھے، نعیم جعفری صاحب، انیس دا شعر ہے، انہاں لکھے، نعرے فوج تے اثر کتنا کیتے، نعرہ تکبیر دی آواز فوج اشقیا تے کتنا اثر کیتے۔ انیس نے لکھے، غل تھا کہ برق گرتی ہے ہر زرہ پوش پر۔ ہک ٻئے کوں آہدن، بھاگو خدا کے قہر کا دریا ہے جوش پر۔ حیدری۔ بسم اللہ۔ بسم اللہ ویروں۔ پردے سلامت رہنے۔ حمید ابن مسلم ودا لکھدے کربلا دی تاریخ۔ امام دے چہرے دا جلال ݙٹھے نا حمید، رعب امامت توں بدن کمبے۔ انج ہتھ ٻدھن، مولا، تہاݙے تے بڑیاں تکلیفاں آئین، لیکن چہرے تے اتنا جلال صبح دا نظر نہیں آیا۔ ہݨ اے جیں ویلے چہرے تے اتنا جلال کیوں ہے؟ تو میݙے امام نے پریشان وال چہرے توں ہٹا کے حمید دو ݙیکھ کے فرمیندن، ہݨ چھیکڑی وار ݙکھیندا ہے پہلی مظلوم لڑائی۔ توڑے نور نظر گھن ڳئے اکبر عباس نے کمر نوائی۔ میں پتر آں حیدر صفدر دا، میکوں تھنڄ خاتون پلائی۔ وچ حشر دے حشر بپا ہوسی جݙاں تیغ شبیر چلائی۔ اللہ اکبر، اللہ اکبر، حیدری۔ بسم اللہ، جوانی ماݨو۔ ذاکری سݨݨ والے چار بندے مل ونڄن، اوہی لکھاں توں ڈھیر ہوندن، تساں تاں ڈھیر سارے ٻیٹھے ہو۔ بھرا جو حکم کیتے، چلو میں آکھیا امام حسین دا جملہ سوہݨا کر کے چا پڑھاں۔ حیدری۔ ہک ہور نعرہ حیدری۔ حمید آہدے مولا اتنے زخمی، اتنے پیاسے، اتنے زخم کھا کے وی لڑ سڳدن؟ امام فرمایا، حمید، اوں اللہ دی قسم جیندے قبضہ قدرت وچ میری جند و جان ہے، اڄ 10 محرم دے ݙینہہ میں او جنگ کرݨے، اڄ میں لفظ بیعت کوں ایویں دنیا توں مٹاوݨا ہے۔ کہیں زمانے دے کہیں حکمران ساݙی آخری حجت دے آندیاں تائیں کہیں امام توں بیعت منگݨ دی جرات چا کیتی، میں بتول دا دودھ کیوں پیتا؟ سبحان اللہ۔ حیدری۔ مہربانی بھائی۔ بسم اللہ۔ حمید آہدے بسم اللہ ݙکھاؤ جنگ۔ امام فرمیندن اتنا جلدی جنگ نہیں۔ اے جتنے لکھ فوج ہے، اے کلمہ پڑھدن میرے نانے دا۔ میں چاہنداں جو جہنم وچ نہ جلن۔ کوشش کرینداں متاں جہنم توں بچدے ہوون۔ اوں آکھیے او کیویں؟ امام فرمیندن پہلے میں انہاں کوں دعوت حق ݙیساں، حق دے راہ تے آسن تاں پچھلیاں معاف کریساں۔ حق دے راہ تے نہ آئے تاں ذوالفقار گھن آیاں، وت اونویں چلیساں جیویں بابا علی چلیندا ہا۔ بسم اللہ کراں۔ بسم اللہ۔ اس آکھے ٹھیک ہے بھائی۔ میرے امام ݙٹھے، فرمیندن پسرے سعد۔ امام فرمیندن اپݨی فوج کوں خاموش کر، میں انہاں نال دو چار ضروری اہم ڳلاں کرݨیاں ہن۔ اس آکھے اتنی بڑی فوج ہے، میں کیویں چپ کراواں؟ میرے امام فرمیندن فوج تیݙی ہے، حکمران توں ہے، اگر توں چپ نہ کرا سڳدا تیݙی فوج توں میں چپ کراواں؟ اس آکھے کرا لو۔ اوندے ذہن تے آئی بھئی حسین ہک، اے اتنے لکھ، ہک بندہ لکھاں توں کیویں چپ کرا سڳدے؟ ایکوں پتہ نہیں بھئی امام امام ہوندن، بھاویں جئیں رنگ اچ ہی ہوون۔ چاچا میرے امام نے ہک ہتھ اچا کیتے، فرمیندن خاموش، رک جاؤ۔ عزت حسین دی قسم، بزرگ پڑھدے ہن، جتھاں کہیں دا ہتھ ہئی اتھاں ہی کھڑ ڳیا، جتھاں قدم ہئی اتھاں ہی رک ڳیا۔ میرے امام فرمیندن اے پسرے سعد، اگر تیݙی تے میݙی ہووے قیامت دی زندگی، اڄ دے ݙینہہ توں گھن کے قیامت دے ݙینہہ تئیں میں تقریر کریندا رہواں، ماء او پتر ای نہیں ڄایا جیڑھا زبان چا ہلاوے میں حسین ہاں۔ اوئے ہوئے، اوئے، بسم اللہ۔ حیدری۔ مہربانی بھائی، مہربانی بھائی، بچے جیونے۔ قبلہ میرے امام نے خطبہ شروع کیتے۔ پہلے میرے بادشاہ نے اپݨا تعارف کرائے۔ ساری فوج کوں ݙیکھ کے فرمیندن، متاں بروز محشر آکھائے تعارف ہی نہیں، ڄاݨدے ناسے کون حسین ہے۔ پہلے میرا تعارف سݨو، بے شک مارو۔ میں حسین ابن علی ہاں، میں حسین ابن محمد ہاں، میں حسین ابن سیدہ ہاں، میں مباہلے آلی بتول دا پتر ہاں، جیکوں نانا مہر تے چا کے مدینے دیاں ڳلیاں دی سیر کرائی، میں او حسین ہاں۔ نالے میں زمانے دا امام ہاں۔ قرآن دا فیصلہ، امام فرمیندن، قرآن دا فیصلہ ہے، نبی یا امام دا قاتل سارے زمانے دا قاتل۔ میں ہاں زمانے دا امام، میرے قتل اچ ہتھ رنگین نہ کرو، جہنم اچ جل ویسو۔ سوہݨی ذاکری نہ کھڑا پڑھدا۔ جیڑھی ذاکری اڄ کل گھٹ پڑھیندی ہے، میں او ذاکری زیادہ پڑھدا۔ میݙے امام نے 9 لکھ نوں دعوت حق ݙتی۔ بس پسرے سعد دو ݙیکھ کے فرمیندن، حق دے راہ تے آ ونڄ تاں چنڳا رہسیں۔ اوں اشارہ کیتے فوج دو، حسین کلا ہی نے، حملہ کر ݙیو۔ امام دا اشارہ سمجھ ڳئے۔ فرمیندن، حملہ تاں دور دی ڳل ہے، تیرے کول اتنی فوج ہے، میں کلا۔ اگر میں امامت والا حکم چا ݙیواں، میݙی اجازت دے بغیر تیݙا ہک سپاہی قدم چا کے رکھے چا، میں بیعت لکھساں۔ سبحان اللہ، سبحان اللہ، میں امام ہاں۔ امام فرمیندن، توں میݙے صبر کوں کمزوری پیا سمجھدیں؟ تاں میں ݙسݨا چاہندا، میں صابر ہاں، کمزور نہ۔ اس آکھیا، او کیویں؟ امام فرمیندن، جنگ کریساں۔ اوں آکھیا، لڑݨ جوڳے ہو؟ شبیر فرمیندن، او جنگ کراں، نسلاں یاد رکھن۔ او آکھے، کیویں جنگ کریسو؟ امام فرمیندن، توں آکھیں تاں تیݙی مرضی چا کریندے ہیں۔ اس آکھے، او کیویں؟ امام فرمیندن، تیرے کول فوج بڑی ہے، ہک ہک سپاہی بھیج تاں ہی میں حاضر۔ تیری ساری فوج بیک وقت میݙے اتے حملہ کرے تاں ہی میں حاضر۔ میݙی مرضی تے آکھو تاں اے نخیلہ تائیں ہنے شبیر دا لیکا۔ ایں لیکے تے بݨا فوجاں دی صف۔ توں کریں ایک، دو، تین، میں کریساں نعرہ تکبیر بلند۔ 12 میلاں تئیں میݙا لیکا ای، 12 میلاں تئیں ہک فوجی لیکا کراس چا کرے، بیعت اڄ لکھ ݙیساں۔ حیدری! کیا بات ہے یار، الحمدللہ، الحمدللہ، سبحان اللہ۔ اس آکھے، ٹھیک ہے جی، لیکا مارو۔ نخیلہ تک، سینٹر کربلا چوں 12 میل تک، 12 میل اڄ کل دے جیڑھے کلومیٹر ہن، 18، 19 کلومیٹر بݨدن۔ اے حسین نے لیکا قائم کیتے، ترے نشان نصب کیتے، میمنہ تے، میسرہ تے، قلب لشکر۔ انہوں فوجاں دی صف پئی بݨدی ہے۔ انہوں میݙے امام نے ذوالفقار کوں بے نیام کیتا ہے۔ ایویں نیام وچ تلوار کوں کڈھ کے حسین اے اتھاں سامݨے گھن آئے۔ بھئی نعیم جعفری، دل کریندے عزاداراں کوں جملہ سݨاواں۔ اے سامݨے گھن آئے، فرمیندن، ذوالفقار! ٻولیے، جی سردار۔ اوئے ٻولے کیویں نہ، ٻلواوݨ والا جو زمانے دا امام ہا۔ ٻولے کیویں نہ؟ حیدری! بسم اللہ۔ بسم اللہ۔ یا علی۔ یا علی۔ یا علی۔ بے شمار۔ سبحان اللہ۔ ٻچڑے جیونے۔ تلوار آہدی ہے، جی سردار۔ متاں پڑھ کے ٹر ونڄاں تے بعد وچ کوئی آکھے، ذاکر کیجھاں لوہے توں ٻلویندا کھڑا ہئی۔ امام ہوندا ہی او ہے جیڑھا لوہے توں ہی ٻلوائے۔ امام فرمیندن، تلوار آہدی ہے، جی سردار۔ امام فرمیندن، ݙسا، میں لڑاں تاں ساتھ ݙیسیں؟ تلوار ٻول پئی، آہدی، مولا میں احد اچ آئی ہم۔ بھیڄا جلی ہا، چلایا تہاݙے بابے علی ہا۔ سن 40 ہجری چ علی دنیا چھوڑی۔ ہݨ ہے 61، 21 سال ہو ڳئے میں اپݨے مقام تے بند ہاں۔ 21 سال دے بعد اڄ میݙا پہلا جہاد ہے۔ تلوار آہدی ہے، میں ودھ ہی سڳدی ہاں، گھٹ ہی سڳدی ہاں۔ میکوں بندیاں نہیں بݨایا، میکوں اللہ بݨائے۔ مولا ہک دفعہ میرے قبضہ تے ہتھ رکھ کے اے ایویں فوجاں دو اشارہ کرائے، جیڑھا آخری نشان لا آیو، صف بݨ ڳئی ہے، آخری دشمن پیا نظردے۔ ایں ساری صف کوں میں اڄ اپݨی نوک تے نہ چایا تاں عرش توں کیوں آئی ہاں؟ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، بسم اللہ۔ ہݨ میݙے امام ݙٹھے مرتجز دو۔ فرمائن، راہوار ݙسا، توں میݙا ساتھ ݙیسیں؟ امام دے قدماں اچ حیوان سر چا رکھا ہے۔ ہیں؟ شبیہ جو بݨدی ہے گھوڑے دی، کوئی وفا ہے تاں شبیہ بݨدی ہے۔ امام دے قدماں اچ سر رکھ کے آہدے، مولا تہاݙے بابے علی دے گھوڑے دی ڳل سݨدے ہیں۔ مدینے چوں خیبر آندیاں کوئی ٹائم نس لایا، جلدی توں وی جلدی آیا۔ مولا اس فاصلہ طے کرݨا ہئی، لڑݨا نہیں۔ اڄ میں نخیلہ تئیں فاصلہ ہی طے کرݨے، میں رستے تے لڑݨا ہی ہے۔ لڑݨا ہی ہے، تہاݙے بابے علی گھوڑے سمیت داد نہ ݙتی تاں مرتجز میݙا نام ہی نہیں۔ امام فرمیندن، گھوڑا لڑݨا تاں میں ہے، کیا توں ہی لڑݨ تے جڑ ڳئیں؟ ݙوجھے وار امام دے قدماں اچ سر رکھ کے آہدے، مولا جݙاں نخیلہ تے پہنچ ونڄا ہے، تلوار دے مارے ہوئے ڳݨا ہے، میݙے سنبھاں دے لتاڑے ہوئے ڳݨا ہے۔ ہائے ہائے۔ بسم اللہ، حیدری۔ مہربانی بھائی، مہربانی بھائی، بسم اللہ کرم۔ جوانیاں ماݨے ویروں۔ تلوار دے مارے ڳݨا ہے، میݙے سنبھاں دے لتاڑے ڳݨا ہے۔ لیکن مولا، او تہاݙے بابے دی تلوار ہے، میں تہاݙا راہوار ہاں۔ تساں حکم ݙیوݨا ہے، کم اساں رل کے کرݨا ہے، تلوار تے میں رل کے کم کرݨا ہے۔ درجات بلند ہوون فردوسی پاکستان قبلہ ملک نذر حسین ارشاد جھنڈیر صاحب۔ جھنڈیر صاحب جیہاں کہیں لکھا نہیں، میݙے استاد مرید عباس جیہاں کہیں پڑھا نہیں، نہ کہیں پڑھے، نہ کہیں اوویں پڑھݨے۔ انہاں دی کاپی کر کے تہاݙیاں دعاواں واسطے تہانوں میں ݙو جملے سݨینداں۔ جھنڈیر صاحب نے لکھا ہے، راہوار اکھے تلوار کوں سݙ، میں چلدا ہاں توں ہی چلدی آ، میں چرخ تے سم رکھ ٹردا، توں بݨ دلہن موت مچلدی آ۔ ہائے ہائے۔ بسم اللہ، شالا جوانی ماݨے، بسم اللہ کرم۔ حیدری۔ بݨ دلہن موت مچلدی آ۔ گھوڑا آہدے دلہن دے منہ تے ہوندے گھنڈ۔ تلوار آہدی ہے، میݙے واسطے کیا حکم؟ گھوڑا آہدے نہیں وقت حجاب، اتار کے گھنڈ۔ ہر دشمن دے سنگ رلدی آ، بݨ کار قہار دی ندی تار، یمین یسار اچھلدی آ۔ آہدے بݨ بدلاں دے وچ رات گرج، ایں دل وچ بھا بݨ ٻلدی آ، جئیں جا دا جو ماحول ݙیکھیں، اوئیں رنگ دا روپ بدلدی آ۔ کر مچھلی ٻیرے ناریاں کوں، وچ تیل عذاب دے تلدی آ۔ دربان قضا تے قدر دا بݨ، ہر دشمن دا در ملدی آ۔ ملتان آلیو، میں اڳلا شعر پڑھداں تشریح کر کے۔ جنہاں تلوار ݙٹھی ہوسی، تلوار سدھی نہیں ہوندی، انج کھڑا ہو نا، سدھی نہیں، اے انج ہوندی ہے۔ ایویں لڳدے ہے کمر جھکی ہوئی ہے۔ بھئی نعیم جعفری، کمر جھکدی ہے، ضعیفی ہووے، مریض ہووے، خون گھٹ ونڄے۔ جیڑھے مریض دے وجود ہی خون گھٹ ونڄے، کمر جھک ونڄے، ڈاکٹر آہدن خون دا انتظام کرو۔ ایں مریض واسطے خون ضروری ہے۔ گھوڑے ݙٹھے تلوار دی کمر جھکی ہوئی، گھوڑا آہدے نی تو خون دی کمی، کمر جھکا پی تازہ خون سنبھلدی آ۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ بسم اللہ۔ حیدری۔ مہربانی ویرم، مہربانی۔ نی تو خون دی کمی، کمر جھکا پی تازہ خون سنبھلدی آ۔ آہدے گل غنچے شاخ خبیثہ دے، چݨ تلیاں ہیٹھ مسلدی آ، نہ چھوٹے موٹے جھوٹے ݙوٹے، ملک الموت دو گھلدی آ۔ آہدے تھیوے ہنس کبک چکوی حیران، چل چال توں اوچیں چلدی آ، محتاط دلیل حسین دے اڄ بݨ گھٹی جام اجل دی آ۔ شعر ویروں اڳلا پڑھداں۔ چکی تے داݨے گھن ویندے ہو، اٹا بݨدے، چکی سݙیندے ہو نا؟ تسیں چکی سݙیندے ہو، اسیں چکی سݙیندے ہو۔ ٻوری پیسݨی ہووے، ٹائم چنڳا بھلا لڳدے۔ اوں چکی والے کوں آکھو نا بھئی ٻوری دا ڈالا بݨا ݙے۔ او موٹی جالی لیسی، ایویں 10 منٹاں ڈالے دی ٻوری بݨ ویسی۔ گھوڑا آہدے سکھ سکھ دے چنگا مل پئے نی، بݨ چکی ڈالا ݙلدی آ۔ ہائے ہائے ہائے۔ بسم اللہ، ٻچڑے جیونے، جوانیاں ماݨو۔ سکھ سکھ دے چنگا مل پئے نی، بݨ چکی ڈالا ݙلدی آ۔ بݨ اژدر عصا موسیٰ دا، فرعونی نانگ نڳلدی آ۔ کر صاف صفے ملعوناں دے، ہر صف دے پار نکلدی آ۔ خیال کریں جیڑھا نام حسین دا دم مارے، بس ٹھردیں سڑدیں ٹلدی آ۔ بسم اللہ، حیدری۔ بسم اللہ، بسم اللہ ٻچے جیونے، جوانیاں ماݨے۔ جیڑھا نام حسین دا دم مارے، ٹھردیں سڑدیں ٹلدی آ۔ امام فرمیندن، پچھلے سال میں تیار ہاں، فوج کوں آکھ کہیں دی جرات ہے لیکا کراس کرن۔ بھئی اے لیکا ہووے تے لیکے دے نال بندہ پیر رکھ کے کھڑا ہووے۔ لیکا کراس کریندے ہکو منٹ، سیکنڈ لڳݨے، منٹ نہیں، اے پیر چا کے اے رکھو، 1 سیکنڈ۔ لکا کراس ہو ڳیا۔ ایں جھنڈی دا اشارہ کیتا پسرے سعد۔ فوج نے ایویں پیر زمین توں چائے جو لیکے دے پار رکھوں۔ اللہ دے جلال دے جلال اچ اضافہ تھئے۔ زین اچ ٻیٹھے ہن حسین، بزرگ پڑھدے ہن، تسے ذوالجناح دی جݙاں زین دے وچ کمر ٻنھ کے تسیاں دا سلطان ٻیٹھا۔ حیدری! گھدا جمپ گھوڑے، مقام نخیلہ تے رکھ دید بی بی the دلجان ٻیٹھا۔ چلی تیغ پیاسے دی جئیں ویلے یارو، جہنم دا در کھول دربان ٻیٹھا۔ خدایا بچا گھن جلال ہاشمی توں، آکھے خلد والاں دا نگران ٻیٹھا۔ حیدری! پہلا حملہ نخیلہ تے ختم ہوئے۔ تو شبیر نے ایویں رکاباں تے زور ݙتے، میرے بادشاہ زین اچ اٹھی کھڑے ہن۔ تے بچدی فوج دو ݙیکھ کے فرمیندن، گر چاہوں تو امکاں کے نظاروں کو بدل دوں، اجرام کے ان رہگزاروں کو بدل دوں، ماحول کی کشتی کے کناروں کو بدل دوں، بہتے ہوئے دریاؤں کی دھاروں کو بدل دوں۔ ارشاد، میں مامور ہوں، مجبور نہیں ہوں، زہرا ہے صدف جس کا، میں وہ درِ ثمیں ہوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بھائی، کوئی منے تائیں حسین حسین ہے، کوئی نہ منے تائیں حسین حسین ہے۔ میرے کوں پڑھدے ہی لطف پیا آندے، میں حملے پڑھدا ونڄاں، ٹائم مک ویسی۔ اتھے روک کے ایویں ہک دا قصیدہ حکم دی تعمیلی، تو پھر اتھوں جملے مصائب دے۔ تساں جیوو، تہاݙے بچے جیون۔ انتہائی روحانیت نال پوری وچی ہے، انتہائی روحانیت نال ذکر پاک سݨ رہے ہو۔ مالک ایندے بدلے تہاکوں ایں سال امام حسین علیہ السلام دا زوار بݨاوے، مالک شاہ نجف دا زوار بݨاوے۔ جتنے آئے ہو عورتاں مرد، مالک تہاکوں 14 دا زوار بݨاوے۔ اللہ کہیں کوں اے تک موت نہ ݙیوے جے تک بھیݨ بھرا دی نگری نہ ݙیکھو۔ ہک مل کے صلوات، اچی آواز نال تلاوت فرماؤ۔ شبیر کائنات۔ بہت بڑا نعرہ حیدری، ہک ہور نعرہ حیدری۔ شبیر کائنات تے احسان کر ڳیا۔ شبیر کائنات تے تھوڑا جیہا سوز جاندا کھول لیو۔ احسان کر ڳیا۔ او شبیر کائنات تے احسان کر ڳیا۔ یا علی شبیر کائنات تے احسان کر ڳیا۔ او شبیر کائنات تے احسان کر ڳیا۔ او شبیر کائنات تے احسان کر ڳیا۔ شبیر کائنات تے احسان کر ڳیا۔ دنیا معرفت کوں ادب دان کر ڳیا۔ حیدری۔ بسم اللہ۔ تساں جیوو، تہاݙے بچے جیون۔ جوانیاں ماݨے، کوئی تشریح نہیں۔ شعراں دے خدمت وحدہ دا گرد حسین۔ دا گرد حسین ہے اپݨے خاندان منفرد حسین۔ ہک سجدہ ݙے کے دنیا کوں حیران کر ڳیا۔ اوئے ہوئے ہوئے، جوانیاں ماݨے، بسم اللہ کرا۔ حیدری۔ ہک سجدہ ݙے کے دنیا کوں حیران کر ڳیا۔ اے شبیر کائنات۔ بسم اللہ۔ احسان کر ڳیا۔ پوری جو وچھائی ڳئی ہے، اونویں پڑھاں جیویں حق ہے میں ادا کراں۔ وݙے گھر دا قصہ ہے، وݙے عظیم گھر دا قصہ ہے۔ بندہ اونویں پڑھے جیویں اللہ اے گھر عظیم بݨائے۔ میں او ذاکری کھڑا پڑھنا جیڑھی کئی سال پہلے پڑھی دی ہے۔ ݙیکھݨی ہے روحانیت کتنی، ذاکری کیسی ہے۔ بہت بڑے شاعر چاچا خادم حسین آصفی مرحوم دا کلام ہے۔ شاعر ہی وݙے، ذاکر ہی وݙے، انسان ہی وݙے آئن۔ شعر سݨاواں، کئی آہدن جی صرف قرآن کافی۔ اگر صرف قرآن کافی ہوندا، اللہ دے نبی اے کیوں فرماوے نا، میں دو ہم وزن چیزاں چھوڑی وینداں، ہک قرآن تے ہک عترت اہل بیت۔ قرآن دی سمجھ نہ آوے، اہل بیت توں پچھائے، اہل بیت دی سمجھ نہ آوے، قرآن توں پچھائے۔ پوری توجہ، شعر سݨاواں۔ قرآن جئیں کافی، او سݨ گھنے، قرآن او سݨ گھنے، ملسی نہ اوکوں غلطی دی معافی، او سݨ گھنے۔ اعلان نوک نیزہ تے قرآن کر ڳئے شبیر، کائنات تے احسان کر ڳئے ملک حیدری۔ بسم اللہ جوانیاں ماݨے۔ آ ݙساں اس گھرانے دے ٻچاں دا شان سݨاواں۔ اندازہ کرائے جیندے ٻچاں دی اتنی عزت، بزرگاں دا کتنا مقام ہوسی۔ کیویں بھائی؟ کوں آکھے دنیا تے مرسل نہ کر سکے، ٻہوں سوچ سوچ کے عاقل نہ کر سکے۔ اوں کاں کوں 6 مہیناں دا نادان کر شبیر، کائنات تے احسان کر ڳیا۔ اچھا جی۔ تہاݙے حکم والا قصیدہ ادھار رہ ڳیا۔ اکھاں وس پئین، میں قصیدہ پڑھے، کوئی اکھ نہیں جیڑھی عبادت توں خالی ہووے۔ بسم اللہ، پردے سلامت رہنی۔ جی۔ منتقم اعظم توں وݙا مصائب کوئی نہیں، اگر تساں او قصیدہ ہی پڑھسو نا، تے اوندے وچ گری ہے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ شالا ٻچے جیونے، پردے سلامت رہنے۔ لڑدا ودا ہا حسین۔ علماں والے دی لاش دے نالوں جو شبیر دا گھوڑا گزرے نا، علماں والے دی لاش وی تڑپ ڳئی ہے۔ تے آواز آئی ہے، جے انج لڑنا ہئی تاں میکوں لڑاوے ہا۔ آواز آئی ہے، جے انج لڑنا ہئی تاں میں ہتھ ملیندا ڳیا۔ آواز آئی ہے، مولا، جے انج جنگ کرݨی ہئی، نوکر لڑاؤ ہا۔ بسم اللہ۔ آواز آندی ہے، مولا، جے اتنے زخمی حالت اچ انج لڑنا ہئی، میکوں لڑاؤ ہا۔ آواز آئی ہے، مولا، میں ہتھ ملیندا ڳیا۔ اے ایویں خیماں دیاں قناتاں ہن، قناتاں دے اندر پاک پردہ دار بھیݨیں۔ انہاں قناتاں دے ٻاہر او کھڑی ہئی، جیکوں حسین اماں سݙیندے۔ اندروں محافظۂ نسل امامت میری عالیہ سیݨ پچھدی کھڑی ہے، اماں، میݙا بھرا کیویں ودا لڑدے؟ فضہ ݙسیندی کھڑی ہے، بی بی، زخمی حسین لڑدا ودا ہے۔ اماں، زخم تاں ݙاڈھے ہوندن۔ فضہ آہدی ہے، بی بی، بدن تے او جا نظر نہیں آندی جتھ زخم نہ ہوون۔ ٹھڈا ساہ بھر کے کھڑی آہدی ہے، جیڑھا اوکھے ویلے آپ لڑدا ودا ہے، عباس لڑاوے ہا۔ نہ آپ کوں لڑݨا پووے سا، نہ میکوں شام ونڄݨا۔ بسم اللہ۔ نہ آپ کوں لڑݨا پووے سا، نہ میکوں شام ونڄݨا پووے۔ اماں، اماں ݙسیندی راہویں، میݙا تسا بھرا کیویں ودا لڑدے۔ ہر حملے دے بعد فضہ خیمے آوے ہا۔ بی بی، بھرا لڑدا ودائی۔ بی بی، بھرا لڑدا ودائی۔ تریجھا یا چوتھا حملہ آئی۔ بزرگ ذاکر پڑھدے آئن، میݙے امام گھوڑے دی واڳ فوجاں توں ٻاہر ولائی۔ گھوڑے پچھے، مولا، آکھو تاں میں عرش تے گھن ونڄاں۔ سید آہدے، نہیں، میݙے عرشاں تے ونڄݨ دے ݙینہہ گزر ڳئے۔ وت گھوڑا آہدے، مولا، جے آکھو مدینے گھن ونڄاں۔ سید آہدے، گھوڑا، جے ونڄݨا ہوندا، میں ادھ رات لے روندا کیوں ٹراں؟ بسم اللہ کراں۔ گھوڑے پچھے، مولا، تے ویندے کنوں؟ شبیر فرمیندن، توڑے میں زخمی ہاں، میں وت امام ہاں۔ میݙی ہک اکھ بھیݨ دے پردے آلی قنات تے لڳی ہوئی، ݙوجھی اکھ نگاہ امامت نال کائنات کوں ݙیکھ رہی۔ میں نگاہ امامت نال ݙٹھا ہے، دریائے عمان دا کنارہ ہے۔ ہک میری کنیز ہے، مݨ تے کپڑے ٻیٹھی دھوندی ہئی۔ اوندی 7 سالاں دی ٻچی، 6 مہیناں دا بھرا چائی کھڑی ہئی۔ ٻچی دے ہتھوں چھٹے، بھرا دریا اچ تر پئے۔ ٻچی آہدی ہے، اماں، میݙا بھرا مر ڳیا۔ ماء آہدی ہے، نہ گھبرا، وسدا پئے حسین۔ میں وسدے حسین کوں سݙیندی ہاں، تیکوں مویا بھرا جیندا ملے۔ امام فرمیندن، گھوڑا اوں مدینے دو منہ کیتے، اونکوں تاں پتہ نہیں جو حسین کتھ پیا لٹیندے۔ ایہو کجھ آکھیس، مولا، شالا اکبر جیوی، میکوں پتر جیندا ملا۔ شبیر فرمیندن، میݙے ٻچڑے دا اتنا سوہݨا ناں چائس، میں اپݨیاں کھڑائی وینداں، پہلے انہاں کوں ملیساں، ول سجدہ ݙیساں۔ اتھاں گھوڑا غائب ہو ڳئے، اتھاں ظاہر ہوئے۔ اوں ٻچی ݙٹھا ہے، گھوڑا بھڄدا آندا ہئی۔ ماء دا مونڈھا لا کے آہدی ہے، اماں، اماں، کوئی آ تاں ڳئے۔ حالت عجیب ہے، گھوڑا ہی زخمی ہے، سوار ہی زخمی ہے۔ مئی انہیں ٹر پئی ہے جنہوں زخمی پیا آندا ہئی۔ سامݨے ڳئی ہے، ہتھ ٻنھ کے کھڑ ڳئی ہے۔ دنیا دے ظلم دا نشانہ کون ہے؟ امام فرمیندن، بی بی، تساں سݙا کیں کوں ہئی؟ آہدی ہے، میں تاں علی اکبر دے بابے کوں سݙائے۔ شبیر فرمیندے، بی بی، اوہو پترا مویا میں آں، اوہو بھراواں مویا میں آں۔ آہدی ہے، مولا، تہاݙا تاں عباس جیہاں بھرا ہئی۔ سید آہدے، دیر the time نہیں، ݙسا سݙا کیوں ہئی؟ میݙیاں بھیݨیں کھڑیاں ہن۔ آہدی ہے، مولا، او دریا اچ او میݙا پتر پیا تردے، ایہو پتر مینوں جیندا ملا۔ شبیر فرمیندن، اپݨے مرئی کھڑا، تیکوں ہݨے ملینداں۔ بسم اللہ کراں، تیکوں ہݨے ملینداں۔ امامت آلا حکم ݙتا، ویندا ہویا ٻچہ دریا دی مݨ دو ول پئے۔ ٻچہ مݨ نال آ لڳے، ماء جو ہئی، ماء دوڑی ہے، ماء پتر کوں چائے، ماء چمدی آئی۔ حسین آہدے آئن، ہائے او میݙا مس لہندا، ہائے او میݙا نانے دی شکل آلا۔ ماء چمدی آئی، شبیر آہدن، اکبر، رت میݙی آئی، ٹر توں ڳیا ہیں۔ آہدی ہے، مولا، میݙے پیار تے پئے روندے ہو، میں پیار نہ کریندی؟ سید آہدے، تیݙے پیار نوں ویکھ کے کوئی ٻئی لٹی ہوئی یاد آ ڳئی ہے۔ بسم اللہ کراں۔ جیندی جھولی دی رونق میں ہݨ دفنا آیاں۔ اے پتر سنبھال، میݙیاں بھیݨیں تھک پوسن۔ او ملتان آلیو، فوجاں دی آدھی چ آواز آئی ہے، اللہ اکبر۔ بی بی آہدی، اماں ونڄ ݙیکھ، لڑدا تاں ودا ہے۔ فضہ ٻہہ رہی ہے، ہر حملے دا حال ݙیندی ہے۔ جݙاں ستویں حملے دے بعد فضہ خیمے آئی ہے، حالت بدلی ہوئی ہے، منہ دا ماتم ہئی، رو کے آہدی آندی ہے، ودا اوکھا زین توں لہندا مسافر کر ولدا، ودا اوکھا زین۔ بسم اللہ۔ مسافر کربلا ودا تلیاں ٹیک کے ٻہندا، مسافر کر۔ کھڑ بھئی، کھڑ بھئی۔ اے تہاݙا دل نئیں ݙکھیندے۔ اساں پڑھ ویندے ہیں، گھوڑے گوݙی لئی تے حسین لتھا۔ پڑھے لکھے ٻیٹھے ہو، گوݙی لئی تاں ہس، لہیندے ویلے نئیں لئی۔ کݙاں لئی اے؟ جݙاں پتہ لڳے میݙی زین برباد ہے۔ ہݨ پچھلے قدماں تے آئے، شبیر دے سامݨے آ کے گوݙی چا لئی اے۔ پاسا لا کے آہدے، آ چڑھاں متاں بھیݨ بہلا ونڄی۔ شبیر فرمیندن، گھوڑا مینوں اتھائیں چھوڑ، خیمے ول ونڄ، میݙے تسے پردہ داراں کوں آکھیں، تسا زخمی حسین پیا آہدا اے، جݙاں پاݨی پیوائے میکوں یاد کرائے، جݙاں پاݨی پیوائے میکوں یاد کرائے، ایہا منت لوائے تساں صبر کر، ہے جݙاں کسے دا ݙکھائے نہ ٻاہری۔ ہاں بھائی۔ جی بسم اللہ، جی بابا، جی بسم اللہ، جی جوانی ماݨے، جݙاں پاݨی پیوائے میکوں یاد کرائے، جݙاں پاݨی پیوائے میکوں یاد کرائے، ایہا منت لوائے تساں صبر اے جݙاں کسے دا ݙکھائے نہ ٻاہر آوائے، تہاݙا قدم نہ ٻاہر ساندا مسافر کر۔ کھڑ بھئی، کھڑ بھئی۔ گھوڑے کوشش کیتی ہے، گوݙی دے بعد پاسا چا لائس۔ اپݨی زبان اچ آہدے، آ چڑھاں متاں بھیݨ بہلا ونڄی۔ میݙے امام فرمیندن، گھوڑا توں ول ونڄ، ہݨ تیݙا کم نئیں۔ گھوڑا آہدے، جے خیمے بھیڄݨا نے تاں کوئی نشانی۔ چاچا عاشق حسین قیامت تقی خان دے والد، درجات بلند ہوونے، انہاں توں میں جملہ سݨائی، مجلس مک ڳئی ہئی۔ انہاں فرمایا، شبیر پہلے تاں عمامہ گھوڑے دی کوچ اچ رکھے۔ وت فرمیندن، ذرا سر جھکا، گھوڑے سر جھکائے۔ اپݨے ہتھ نال گھوڑے دی پیشانی توں وال ہٹائن۔ ݙوجھے ہتھ دی انگل اپݨے خون نال تر کیتی ہے۔ ول گھوڑے دے متھے تے لکھیا ہے، میݙے جیندے ٻاہر نہ آوے۔ میݙی تسی پردہ دارو، میݙے جیندے ٻاہر نہ آوے۔ میں غریب دا شیکڑی۔ واہ واہ، واہ واہ۔ میݙی زندگی اچ ٻاہر نہ آوے۔ میکوں اپݨی زندگی توں تہاݙا پردہ پیارا ہے۔ درجات بلند ہوون قبلہ علامہ نسیم عباس رضوی دے۔ انہاں توں میں ہک جملہ سݨائی، کاٹھگر سادات بڑا گریا ہویا۔ انہاں فرمایا، اتنا پیارا ہے اس بھیݨ دا پردہ۔ علی اکبر دی لاش چئی آندا ہئی، عمر ابن سعد دے نالوں گزرے۔ فرمیندن، سعد دا پتر، میݙا کیݙا سوہݨا پتر مرائی، تیکوں ایں پتر دا میں خون قتل معاف کرینداں۔ ہکو وعدہ کر، میݙے بعد میݙی بھیݨ دا برقع نہ لاہیں۔ میکوں عالیہ دا پردہ ٻہوں۔ واہ واہ، واہ واہ۔ شالا جوانی ماݨے، میݙے بعد میݙی بھیݨ دی چادر نہ لٹیں۔ شبیر گھوڑے دی پیشانی تے لکھے، میݙے جیندے ٻاہر نہ آوائے۔ انوں گھوڑا خیمہ دو ٹرائے، انوں پہلی دفعہ شبیر فرمائے، میں غریب ہاں۔ ہائیو، میں صدقے تھیواں۔ ڳل اے لوگاں، میں غریب ہاں۔ کوئی ہے میݙی مدد کوں آوے۔ تریجھا ایہو جیہاں غربت دا استغاثہ ہئی، زمین آسمان ہل ڳئی ہے۔ او کیڑھا استغاثہ ہئی؟ هل من ذاهب يذب عن حرم رسول اللہ، کوئی ہے جیڑھا رسول دیاں دھیاں دے برقعے بچائے؟ اللہ گواہ ہے، کنوں تیر، کنوں پتھر، کنوں نیزے۔ بھراواں دے بھرا ٻیٹھے ہو، شالا ماݨ نہ مکنے۔ ہک کمینے ترائے پھلا تیر حسین کوں مارے۔ آؤ تہاکوں پراݨے ذاکراں آلا جھنڈیر صاحب دا ہک بند سݨائی آواں، او پڑھدے ہوندے ہن، ہکے نانا بوسے ݙیندا ہا، اڄ بݨی او مصیبت پئی اے۔ ہکے نانا بوسے ݙیندا ہا، اڄ بݨی او مصیبت پئی۔ ترائے نوکاں والے تیر چھٹے، تر ݙاڑھی رت وچ تھئی۔ ایہے کوکب توں لدھی پاسے دی تکلیف میکوں بھل ڳئی ہے۔ او تیکوں تیر لڳئے وچ مستک دے، میݙی زینب اتھے جھڑ پئی ہے۔ ہر پاسے مددگاراں دو نظراں کرے، ہاں، غازی دے ناویں سید ہکلا مریندا، غازی دے ناویں سید ہکلا مریندا، لاشاں دو ݙیکھ ݙیکھ کے آہیں بھرے، لاشاں دو ݙیکھ ݙیکھ کے آہیں بھرے۔ ترے دفعہ آکھنے عباس میں کلھا پیا مریناں، خیمہ والی قنات ہلی ہے، وݙی بھیݨ دا ویݨا ہے، آکھے تاں برقع پا کے تیݙے کول آ ونڄاں، ݙاڈھی گرم زمین ہے چادر وچھا۔ کھڑ بھائی، کھڑ بھائی۔ اللہ عبادت قبول فرما، عزاداراں دے آنسو قبول فرما، بھائی جان دا اہتمام قبول فرما۔ انہاں کوں ٻچاں نال، دھیاں پتراں، بھیݨاں بھراواں، سنگت ساتھ نال ہمیشہ وسدا رکھ۔ جو انہاں دے مرحومین ہن درجات بلند فرما۔ ذکر دا ثواب، نذر نیاز دا ثواب، لنگر طعام دا ثواب، بھائی جان نے جنہاں واسطے اہتمام کیتا۔